سن لو دنیا کے رکھوالو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا ہے سارے دوست سنگی ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان اچ ہوسو۔ فرینڈز، میں شراز ساگر اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل خادم آباد ٹی وی۔ فرینڈز، خادم آباد ٹی وی نی وساطت نال اج اک نواں ولاگ کنی تے تساں نی خدمت اچ حاضر ہویا جناب انکر سوں۔ انکر آلیاں نا اک بڑا دیرینہ اور پرانا مطالبہ کہ اساں نی سڑک تیار کیتی جائے، کیونکہ اس روڈ نی بڑی بری حالت سی اور بے شمار حکومتاں آئیاں گئیاں، لیکن کسے اس سائیڈ پر توجہ نہیں دتی ہے۔ تے ماشاءاللہ جیہڑی موجودہ حکومت ہے جناب اظہر صادق صاحب نے توسل نال، اس روڈے نا کم شروع ہوئی گیا۔ تقریباً 50% سڑک بنی چکی ہے، کچھ رہنی ہے، کچھ معاملات نے انہاں نی وجہ سوں رکی ہوئی ہے۔ تے اس نی جناب اج ویڈیو تساں کی پیش کرساں۔ مٹیریل وغیرہ نے بارے چ وی تساں دساں، مٹیریل وغیرہ کیسا یوز ہویا وا۔ تے پھر اس تو بعد جناب، تساں دساں کہ سڑک کتنی اک بنی رہی تے اور کتنی باقی رہنی۔ امید ہے کہ تساں کی اج نی جیہڑی ویڈیو ہے، اے پسند اچھسی۔ تے باقی جیہڑا پاکستان نا ویدر آ، چیک کرو جناب، بڑا ہی پیارا موسم، ہر طرف ہریالی ہریالی۔ بارش ہوئی ہے اور بڑی پیاری بارش ہوئی ہے۔ تے اج جیہڑا ویدر آ، بڑا ہی خوبصورت ترین موسم آخی سکنے ہو۔ بڑی پیاری دھپ شپ نکلتی وی ہے۔ تے باقی ہن جلنے آں جناب، کوشش کرساں ڈرون نال اس کی کور کری تے تساں کی پوری جیہڑی سڑک ہے، جتنا او ٹوٹا بنتا وا، او تساں کی دساں جناب۔ تے ویڈیو سکپ نہیں کرنی، مزہ اچھسی۔ جزاک اللہ۔ بالکل جی جناب، جس طرح گھروں دسیا سی کہ جناب انکر آلی روڈ، ماشاءاللہ روڈ پر پہنچی آئے آں بالکل جناب، اے تکی سکنے ہو بائیک کھلایا اور بڑی خوبصورت روڈ تیار ہوئی ہوئی ہے۔ تے باقی اے جناب، اس نی اگر موٹائی وغیرہ اور مٹیریل نا تساں دسیا جائے تے تساں کی او وی دسنے آں جناب، اے کتنی کتنی موٹی انہاں رکھی ہے اور کیہ حساب کتاب آ۔ بیک کیمرے پر تساں دسنا ہے۔ بیک کیمرے پر چیک کرو جناب، اس نی موٹائی وغیرہ۔ تے اجے سائیڈاں پر اس نے کوئی جناب مٹی وغیرہ یا کچھ چیز، اٹاں شٹاں لائی، بٹے لائی تے اس کی مضبوط کیتا جاسی۔ گنچور، اتھے جیاں جناب اے روڈ ایدا بنی گئی ہے، اگے اے باقی بجری وغیرہ، ریت وغیرہ پئی ہوئی ہے۔ تے انشاءاللہ اگے وی کم سٹارٹ ہوسی ہے۔ تے بڑی پیاری جی روڈ تیار ہوئی ہے۔ تے باقی چلو جلنے آں اپر، تے کوئی دوست سنگی اگر انکر نا لبھنا تے جناب اس نے ملی تے اس نا وی اوپینین جاننے کہ جناب تساں نی روڈ جیہڑی بنتی ہے، اس نے بارے چ کیہ تاثرات ہن تساں نے جناب۔ اے جناب کرش مشین آلی جگہ تکی سکنے ہو جناب، اتھوں بڑی بری حالت ہونی سی روڈے نی، تے ماشاءاللہ سوہنا روڈ ہوئی گیا جی اس جگہ پروں وی۔ تے باقی بنی سائیڈ پر جناب چیک کرو تساں، ہن چیک کرو جناب ٹریکٹر گڈیاں کس طرح جناب تکی سکنے ہو تساں، تساں چیک کرانے ہیں جناب۔ اس سائیڈاں نال جناب اس نی ساری جتنی سائیڈاں سن نا، انہاں پر خاکہ وغیرہ بایا گیا، تاکہ اے روڑے شوڑے نہ یا اس کی پانی نی مار نہ لگے۔ اجے مزید اور خاکہ آہستہ آہستہ اگے باسن۔ اے خاکہ جناب اتھے پیا وا، کچھ جیہڑی جگہ ہی ہے اس نے پر۔ اے تکی سکنے جناب۔ اتھے جی کیونکہ اس نیاں سائیڈاں بالکل کور ہوئی جاسن، سائیڈاں وغیرہ بھجن نا تے مار نہیں پینی ہے، کیونکہ کرشاں وغیرہ، ٹریکٹراں وغیرہ آمد و رفت ادھر زیادہ ہی ہے۔ تے اس سائیڈ پر تکی سکنے جناب، بڑا پیارا جا منظر اس نا دریا نا۔ تے باقی ہن جناب تساں چیک کرانے ڈرون نے کوئی دو کلپ۔ اپنے دیس ہوندے نہ پردیس ہوندے، اپنے دیس ہوندے نہ پردیس ہوندے، در در رلدے نا۔ ہے غربت سجن وی بھلدے نا۔ ہے غربت، ہے غربت۔ غربت دے ساڈے سر ساڈے ہاں نال ہوندن۔ غربت دے ساڈے سر تھال ہوندن، دکھڑے اساڈے ہاں نال ہوندن، ہاں نال ہوندن۔ ہیں مجبور اساں، تھی گیوں دور اساں، ہیں مجبور اساں، تھی گیوں دور اساں، زخم وی چلدے نا۔ ہے غربت سجن وی بھلدے نا۔ ہے غربت، ہے غربت۔ احساس کہیں کوں کہیں دا وی کینی، منیندی وی کینی، الیندا وی کینی۔ احساس کہیں کوں کہیں دا وی کینی، منیندی وی کینی، الیندا وی کینی، الیندا وی کینی۔ ہو کالیاں راتاں ہوندن، کلیاں تاتاں ہوندن، کالیاں راتاں ہوندن، کلیاں تاتاں ہوندن، بے مل تلدے نا۔ ہے غربت سجن وی بھلدے نا۔ ہے غربت، ہے غربت۔ ہر آس دل وچ لکائی ودے ہیں، ہنجوں نال دامن پسائی ودے ہیں۔ ہر آس دل وچ لکائی ودے ہیں، ہنجوں نال دامن پسائی ودے ہیں، پسائی ودے ہیں۔ ہو جے کوئی نال ہوندا، نہ اے حال ہوندا، جے کوئی نال ہوندا، نہ اے حال ہوندا، پاگل ہلدے نا۔ ہے غربت سجن وی بھلدے نا۔ ہے غربت، ہے غربت۔ اج درد سارے سناونے آ گن، مونجھیں دے پکھڑو یاداں دی واگن۔ اج درد سارے سناونے۔ بالکل جی، ڈرون کلپ گھندے تے موسم بڑا ہی پیارا سی، اور ڈرون کلپ میں آخنا اتنے زبردست آئے نا، کوئی حساب ہی نہیں۔ تے پچھے جیہڑے چڑھائی چڑھنے ہو، جیہڑے اے بڑی جگہ خراب ہونی سی، اے وی بڑی زبردست ہوئی گئی ہے۔ تے ماشاءاللہ عوام علاقہ بڑے تہہ دل نال مشکور ہن جناب اظہر صادق صاحب نے، اور باقی جنہاں دوستاں سنگیاں جناب کاوش کیتی ہے اس نے وچ سڑک بنوانے واسطے۔ تے پچھے تکی سکنے جناب گڈیاں شڈیاں کس طرح نٹھیاں وا جانیاں پیاں۔ تے گرائیں نے وی کوئی دو شاٹ گھندے، بڑے پیارے شاٹ آئے نا۔ تے امید ہے کہ تساں جناب اج آلی ویڈیو اے پسند اچسی۔ اگر پسند آئی ویڈیو تاں اپنی رائے نا اظہار کمنٹس باکس وچ لازمی کریا نے۔ بہوں جلد ایک نویں ویڈیو، نویں جگہ، نویں ولاگ نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک دیو اجازت، خدا حافظ۔